بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کریں سارے دوست خیر خیریت نال ہوسو۔ اڄ دا ولاگ مزیدار کریندے پئے ہیں سٹارٹ۔ باقی تہاکوں پتہ ہے کافی ݙینہاں توں آپاں لاہور ڳئے ہاسے تے ڄلدے پئے ہیں اپݨا واپس دکان دے اُتے۔ دکان دے حالات ݙیہدے ہیں، معاملات ݙیہدے ہیں کہ کیا ہن، او وی ڄلدے تہاکوں ݙکھینے۔ ماشاءاللہ سئیں، اپݨی مکی بالکل صاف ستھری تھی چکی ہے۔ ہݨ کوئی تھریشر دا بندوبست کرینے، ایندے بعد تہاکوں پتہ ہے آپاں ول ڳئے ودے ہاسے ٻاہر۔ کجھ ݙینہہ پہلے میں ویڈیو بݨائی ہے، اوندے وچ تے صاف کائنی، لیکن ہݨ اے صاف تھی چکی ہے۔ ماشاءاللہ سئیں، اساں واپس اپݨے گھر آ چکے ہیں۔ تہاکوں پتہ ہے لاہور ڳئے ودے ہاسے، لاہور کنوں واپس خیر خیریت نال اپݨے گھر واپس آ چکے ہیں ماشاءاللہ۔ تے اڄ اپݨے گاؤں دا ولاگ بݨیندے پئے ہیں، انشاءاللہ ٻہوں مزہ آسی۔ اور جیڑھے دوست بھرا نویں آئے ہوئے ساݙے چینل منہاس ولاگ دے، جلدی نال منہاس ولاگ کوں سبسکرائب مارو۔ تے اڄ دی مزیدار ویڈیو تھیوݨ والی ہے، کیونکہ اڄ ہک خوشخبری ہے۔ او ویڈیو دے وچ کیا ہے، او وی میں تہاکوں ݙسینا۔ سکولاں دا ہن تہاکوں پتہ ہے چھٹیاں کافی ݙینہہ، تہاکوں پتہ ہے جیڑھے اے پنجاب حکومت دا ساݙی کیا ہی بات ہے ایندی۔ تاں سکولاں وچ بار بار چھٹیاں ݙیندے کھڑن، تاں ہݨ ٻال کھیݙدے کھڑن سکولاں دے وچ میچ، او ڄلدے تہاکوں میچ ݙکھینا۔ اے ساݙا سئیں سرکاری school, government boys primary school Malanhas. اے سئیں سکول ہے ماشاءاللہ بہت ہی پیارا۔ اساں آپ وی ہیں سکول دے وچ تعلیم حاصل، ابتدائی تعلیم اساں آپ وی ہیں سکول دے وچ حاصل کیتی ہے ماشاءاللہ۔ مارکا میں جیویں سکول وچ انٹر تھیاں تے ماشاءاللہ ٻال سارے ݙر تے بھڄ ڳئے، انہاں آکھے سئیں سکول ماسٹر آ ڳئے، لیکن او تاں ول اساں ہاسے تے ٻال سارے ݙر تے بھڄ ڳئے۔ ٻال تہاکوں ݙکھاواں، اے سامݨے ٻال ودن میچ آلے، تے اے ہݨ میرے کولوں ݙر تے، تساں کݙے ویندے پئے ہوے؟ تساں آکھے استاد شفیع آ ڳئے؟ اچھا، کھیݙو کھیݙو میچ کھیݙو یار، میں تہاکوں کیوں کجھ آکھاں بھئی؟ اے شاٹ ای۔ اے کیڑھا شاہد آفریدی ڳیا کھڑے؟ واہ بھئی واہ۔ اے تیݙی شاٹ ہے۔ اے ہݨ ایݙوں کیڑھا کھڑے تھیا؟ کوئی بالر دا ناں ݙسو نا، کوئی کھیݙݨ والے دا ناں ہی ݙسیسو میکوں۔ ارمان کھڑے۔ ہیں؟ ارمانی۔ ارمان۔ سلمان۔ اچھا، اے بالنگ کیڑھا محمد عامر کرویندا پئے؟ اچھا، اے پروں شہنشاہ آفریدی ڳیا کھڑے۔ ہا تیݙی شاٹ ای۔ واہ سئیں واہ۔ ماشاءاللہ سئیں، تھوڑا جیہاں سفر کیتے تے ساݙے نال ہمسائے وی آئے ٻیٹھن پل منہاس تے اُتے۔ کافی سفر توں اے وی ساݙے ماشاءاللہ کافی دوست ہن، ہر سال آندن اتھاں کن تے کافی پیار محبت ہے انہاں نال۔ ماشاءاللہ سئیں میچ ݙیکھ گھدے سے، چھوہراں کوں ݙرا ہی گھدے سے، چھوہر میچ کھیݙدے کھڑے ہن۔ ہݨ ڄلدے پئے واپس اپݨی دکان دے اُتے۔ تے ماشاءاللہ اساں کافی ݙینہہ جیویں ٻاہر رہ ڳئے ہیں، کوئی ہفتہ کھن لا آئے ہیں لاہور۔ تے کݨکاں دا تہاکوں سین ݙکھاواں، گندم دی فصل ماشاءاللہ کیسی پیاری فصل ہے۔ تے ہفتے بعد میرے خیال ہے پاݨی ݙوجھا ݙوجھا تریجھا تریجھا لڳ ڳئے، کھاد ہی ݙب ڳئن۔ ہݨ پنجاب حکومت بھاویں سئیں ایکشن گھنے تے نہ گھنے، ڄٹاں جیڑھاں فصلاں رلاوݨے نو رلا گھدن۔ ہݨ بھاویں او کھاداں the rate بھاویں جتنے ہی کر ݙیون، او کوئی مسئلہ ہی کائنی۔ ماشاءاللہ، اے چیک کرو، حالی پھٹیاں اونویں پن، کپاس دی فصل ݙیکھو ہر پاسے۔ اے ساری پنجاب حکومت ایکشن پئی گھندی ہے۔ ہر ڄٹ دے کول کپاس اونویں پئی ہے تھئی، لیکن فصل گندم دی رل ڳئی ہے۔ بس اللہ تعالیٰ ساݙا حامی و ناصر ہے، باقی ساݙی حکومت ساݙے نال پورا کریندی پئی ہے۔ کھاداں ݙیکھ گھنو کتنا ریٹ تھی ڳئے، تے حالی کپاس اونویں پئی ہے بالکل۔ Welcome back جی، اساں آ چکے ہیں اپݨی دکان دے اُتے۔ دکان ہے اپݨی بند۔ اے سامݨے چیک کرو، ساریاں دکاناں کھلیاں پن، اپݨی دکان ہے بند۔ کافی ݙینہہ بعد تہاکوں پتہ ہے واپس آئے ہیں تے اڄ اپݨی دکان اوپن کریسوں۔ تے اے اپݨی دکان بند پئی ہے، ساݙے بعد دا ول اندھارا ہے، تہاکوں پتہ ہے ول دکان اوپن کرینے ایندے بعد ملدے ہیں ول۔ ماشاءاللہ سئیں، جیویں اپݨی دکان بند کر تے ڳیا سے، ہر چیز اونویں پئی ہے۔ واپس آ تے دکان اڄ کھولی سے۔ جناب، دکان اوپن کر گھدی سے، چیک وی کر گھدی سے، کیونکہ کافی ݙینہہ بند رہ ڳئی۔ تے ہݨ آپاں صفائیاں ستھرائیاں کر گھنوں۔ اپݨے کول ٹائم تھیندا پئے 9 وڄ تے 18 منٹ ٹائم تھیندا پئے۔ تے ملدے ہیں ول انشاءاللہ۔ Welcome back جی، صفائی ستھرائی کر گھدی دکان دی ماشاءاللہ، کیونکہ ترے ݙینہہ بند ہے، آپاں ڳیا سے لاہور۔ تے ہݨ صفائی ستھرائی کر تے ہݨ اپݨا سیٹ اپ بالکل اوکے کر کے تے اڄ انشاءاللہ روزی کریسوں۔ دل ہی لڳسی، کیونکہ ترے ݙینہہ دی چھٹی ہے، تہاکوں پتہ ہے۔ ہک خوشخبری او ہے، او ڄلدے پئے ہݨ گھر، اتھاں کن روٹی کھانے ہیں، ول تہاکوں خوشخبری وی ݙسینا اڄ دی کیا ہے۔ اے جناب آ چکے ہیں اپݨے گھر، دروازہ بند ہے، دروازہ کھٹکھٹیسوں۔ سب توں پہلے اپݨے کول اپݨا چوکیدار اپݨے واسطے اڳوں آیا کھڑا ہی پہلے۔ تے ہݨ ڄلدے پئے ہیں آپاں واپس اپݨی دکان تے۔ ماشاءاللہ اے اپݨے ڈوگی کھڑن تے کھیݙدے ودن۔ تے اے گاؤں دا اپݨا سین، کافی ݙینہاں دے بعد آئے ہیں، تہاکوں پتہ ہے واپس۔ اے اپݨے گاؤں دا سین ہے۔ تے ماشاءاللہ ہݨ ڄلدے پئے ہیں اپݨی کݨک ݙیہدے ہیں، جیڑھی اپݨی کݨک وہائی ہاسے۔ تے ماشاءاللہ سئیں، ماشاءاللہ، جݙݨ دی وہائی ہے میں تاں اڄ ݙیہدا پیاں۔ تے کیا ہی بات ہے جی، اپݨی کݨک، ماشاءاللہ جی۔ اے اپݨے جیڑھیاں سبزیاں وہائیاں، تے سبزیاں وی اپݨیاں تھیندیاں پن۔ کیا بات ہے جی، اے ہے گاؤں دی چس۔ شہر اچ تاں ول کیا ہوندے، ہر چیز مل دی عوام گھندی ہے۔ تے ماشاءاللہ گاؤں دے وچ تاں ہر چیز تہاکوں پتہ اویلیبل ہے۔ اے جی اپݨی کݨک، تے اڄ دا دل خوش تھی ڳئے کݨک کوں ݙیکھ کے۔ تے باقی اڄ اوویں ٻئی ہک خوشخبری ہئی، الحمدللہ۔ بھرا تہاݙے نے جیڑھا نا آئی فون گھن گھدے، تے آئی فون گھنݨ دی خوشی ہے ماشاءاللہ۔ اے ساریاں تہاݙیاں دعاواں ہن، تے اساں اڄ اپݨا آئی فون گھن آئے ہیں۔ انشاءاللہ ہݨ دوستاں کوں پارٹی وی ݙیسوں انشاءاللہ۔ کافی دوست آہدے کھڑے ہن، کیونکہ جتھاں دکان ہے میݙی، اتھاں کافی دوست تاں میکوں پکڑ گھدے، انہاں آکھے نہیں جی ٹریٹ پہلے ݙیسیں۔ میں آکھے یار ݙیساں انشاءاللہ۔ تاں او وی شغل میلہ لیسوں انشاءاللہ۔ دوستاں، کافی دوست آہدے کھڑن۔ تے باقی بھرا تہاݙے نے الحمدللہ آئی فون گھن گھدے، انشاءاللہ ہݨ رزلٹ وی اچھا آسی، ویڈیو وی اچھا آسن انشاءاللہ۔ تے باقی دوستو، ویڈیو کوں شیئر کریسو، لائک کریسو اور یار سپورٹ کریسو۔ بھرا تہاݙا انشاءاللہ محنت کریندا پئے اور اچھی توں اچھی ویڈیو تہاݙے واسطے گھن تے آسی۔ اڄ دی ویڈیو اچھی لڳی ہووے تے ساݙے چینل منہاس ولاگ کوں ضرور سبسکرائب کریسو اور لائک شیئر وی ضرور کریسو۔ تاں ملدے ہیں کل ہک نویں ویڈیو نال، تب تک کے لیے خدا حافظ۔